ای مخلصان گرددون دراز از تب خوش ای مخلصان گرددون دراز سلام و درودی ما را پذیرا باشد مخلصان حج و خنده. اینک فرصت را غنیمت دانسته ما دوستان طریق تلویزیون سفینه مهمان خاندان شما گردیدیم. چون در وقت برنامه شادانه، برنامه حجوی شادانه. عزیزان دل، من باوری کامل دارم که هست در بر شما، در محله شما، در کوچه شما، در شهر شما هست یک نفری که استعداد ناتکراری خداداد دارد. البته شما از آن آدم به ما درک دید. ما اون نفر را به انهمین یک منبر خیلی بلند دعوت خواهیم کرد و اینجا بیاید کمی باشد هم استعداد خود را صیقل بدهد. همه نقشه داریم که در کجا باید استراحت کنیم، کی باید رخصتی مهنتی را گیریم، کجا باید رویم. اینک یک زن بیگاهی نزد شوهرش آمده است. دادا جانش، من یک فکر دارم. گابزن همین خیلی فکری عالی جناب، خودم حساب کتاب کرده برآمدم. بچه‌های برده خانه پدر و مادری من میمونیم. گاو و مال خانه خواهرتون میمونیم. سگ همسایه هم غلام حیدر میدیم و پرنده های مرغ و من این چیزای همشه خانه خواهر شما میبریم و هر دم استراحت میرویم. گفتم اونات مردی تاجیک فکر در رب یک فکر کلاش میبید کو زنک اگر همین خیل کنیم این حولی خالی میشد می ها این تر باشد همین حولی به دم گرفتن گیره. عالی جناب دوستان، زنهای ما حرکت میکنند که بیگاهی وقتی که از کار مانده شده میاییم پیش از همه یک گپکش گفته گذراند و سپس خوراک بیارد دیگر گکر. یک زن وقتی که مرد نشسته تلویزیون تماشا کرده است خواست است که کمتر باشد هم یک با شوهرش مصلحتی رفتنی بهارستان کند. همین خیلی کرتاهای نوش پوشیدگی همین خیلی آمده است. داداش یه بار من به نگاه کنید. مردک عموما طرفی زن به نگاه نکرد است. تینجمی یک بار بینید. بینیهات نزدیک چای دم کرد بیو. زن جهالش آمده چی به نگاه نمیکند. رفت است موی سرش الان چی بیگودی همین خیلی کوی کرد آمده است. داداش یک بار نگاه کنید. مردک عموما نگاه نمی کند. خوش کی باشد چی تینجمی گفته است رفت است تمام سر و لباس زمانوی پوشیده است. همین خیلی آمده یک بار نگاه کنید چی دیگرگونی فرق میکنید. گفتم عموما مردک همین نال نگاه ده طرف است. بعد با جهلش رفت است همون پایان خانهشون همین پراتیوگاز پوشیده است آمده است. یک بار میبینید میگفتم مردک همین خیلی نگاه کنه این قاشوت چیندی می. اینک دوستان عزیز، من سردختوری انا همین شعبچه فامیلی من شاگرد پرورف نزدی من به تجربه آموزی به از دانشگاه فرستادگی. عزیزان من میدونم امروز کمی دیر کردید است این تجربه آموزها کجا باشن ها. السلام میبخشید بخشش که دیر کردم شما یارزاده ها؟ بله استاد جان بله. یارزاده قهرمانی اینجا گذاری؟ بله استاد جان. او تجربه آموزی که بوده است آخه ساعت 9 گذشته رفت شما کجا میکردید؟ استاد جان من نزدی همون وای برفتگی بودم. استاد تعمیر ماشین برفتگی بودم. استاد تعمیر ماشین با؟ ها استریسیت نگویید من خودم میابم. ماشین شما تیکو؟ نه آخه استاد. نه نه اینطور باشد خیلی گویید خودتون. ماشین شما چگونه ماشین؟ مسکویچ 412. بلاته گیرم هوای چی کجاشو تعمیر کردید؟ من بردم که همون استاد همون سیگنالش بلند کرده تیا. برای چی سیگنالش بلند کردم میخوای؟ آخه وای ترمز ماشین هم کار نمیکنه دیگه.
میبخشید از سیگنال اون طرف مونه ترمز تعمیر کنید شما ایه شما منو میبخشید استاد جانو ها. او سیگنال بلند کنه دیگه آدما شنیده یک چت بمیستن سونی من گذشته میرم من همین طبیعتی آدمای میده که نمیدونم در رفیقا نمیفهمم خوب من استاد. شما بفرمودم که استاد، گوش تمام دور و خطای بینید آها. سانی با تاریخی بیماری بیماران شعبچه ما شناس شوید بله شما شناس شدید شناس شدم بله یعنی گوش کنید یک داروخط من خونده برآمدم خب. نفهمیدم اینجا من برای چی ایستادم سوالی تجربه آموز به همچون آدمی تجربه دار بله. باید جواب گویم بله شما گوش سوالتون باشد گفتن گیرید گوش کنید استاد جان من در اینجا من در این داروخط شما در اینجا سپیرت نوشتید یا که سپورت نوشتید اینجا به من نه سپیرت نه سپورت اینجا به من ستارت نوشتگی استارت چرا همین دوره خورد زندگیش از نو ورق سفید که آغاز میکنه فهمو؟ استاد جان لبای. شما گفتید که از تاریخ بیماریان با خبر شو گفتید من دیده برآمدم شناس شوید شناس شوید من دیده برآمدم خب. لیکن یک چیز به حیران شدم چی با؟ همین وقتی که آه. چند تا دیاگنوز ماندی که شما بیمارون با خب همون من حیران شدم که من نگاه کنید که من ابراهیموف خب، ابراهیموف نامش به شما دو تا حرف ماندید خلاص ای ام کردید این چی معنی دارد ای ام من نفهمیدم ای شاگردی کنجکاوی منه شما نمیفهمید ده بیمار با تنها سخنهای نغز گفتن نکن بیمار به هیچ وقت دیاگنوزش به پرگی نمیگوید چون که امید دارد و آینده بفهمیدید من ابراهیموف به ای ام نوشتگی معنیش این اینفارکت میاکارد من وای به روی راست نگفتم لیکن اینجا به تاریخ بیمارش به ای ام نوشته مونده من شما کویل کویل. اکو کمالوفا بینیم کمالوفا کمالوفا. اینجا شما نوشتید که آه. یا ار 12 خب این چی معنی دارد یا ار 12 چی جایی نفهمی داره دخیل یا ار 12 یازوه روده 12 انگشته اگر من اینه گویم اگر رودش مونده دیگر جاش یازوه شده اصلا گیریم اگر شاگردی عزیز شما این طرف گذارید شما خانه دار می یا نمی؟ خانه نه خانه نیه خانه دار می شما خانه دارم او زن ندارم یه انا خانه در دارم. دیگه پا گفتید شما برای چی تا همین روز شما اویله برپا نکردید زن نگرفتید آخه استاد جان گوش کنید ده وقتی که من دخترای انتخاب میکنم دخترای یعنی دختره من وقتی که دختر انتخاب میکنم خب نیم تا جانتان یا دخترای گفته ایستادید من وقتی که دختر انتخاب میکنم خب دختر من خوش نمیکند یا نیه خب وقتی که دختر مرا خوش میکنه انتخاب میکنه خب. من خوش نمیکنم دختر رو این بوتون تئوری پیفاگور کو کارو خیلی ندونم چیکار کردم حیران من یگان دختر شما دوست داشتگی میگم بار بله استاد یک دختری دوست داشتم که خوش قد و قامت خوش رفتار خوش گفتار حسن جمالی ناتکرار داره خب یک چیز از خاطرتون نبرارید چرا از ازل آمده است که زنی بزیب یک روز نه روز برآمده میرود همین خیر استاد از این گفته هاتون برمیاد که زنی بیزیب برآمده نمیرود نیه تقدیر پیشونش باشد برآمده میرود اگر به اصطلاح گوییم آنقدر ژالک نیست اوکی همین من سرگردان و سرسانم استاد چیکار کردنم رو نمیدونم چه دختر انتخاب کنم چه دختر رو یاوم در زمانی حاضره شاگرد شما اینستاگرام دارید می اینستاگرام نه فیسبوک نه ادنا کلاسیک نه تیک تاک نه روحتان شاد بود برای چی خب در زمانی حاضر اگر همین شبکه ها نباشید اگر علاقه شما همه گم میکنه کفته میگرده من برای چی اینستاگرام فرستادم برای چی استاد اینستاگرام به دروید از نامتون یک تا صفحه کشوید سپس اونجا به شعر مونید شعرهای عشقی مونید دادارم شعرهای مثلا شعر باید اشاعیر نباشد کی باشه صدای دل خودتون یگان چی ایجاد کردگی می شما نیدیکم ایجاد کردنم در کار باید البته خیلی چه مثلا چه شعرهای مثلا عشقی باشه چه مثلا شاگرد لبای استاد برای این شما باید که رمانتیکا کنید رمانتیکا آخه من از این وقت به مگنیتوفون رمانتیکا از کجا یافته میبرم مگنیتوفون نیه شاگرد رمانتیکا مثلا گیریم من شما چه خیلی فهمونم دخترها مثلا گیریم انتظار میشن که میگن که
шаҳзода болои аспи сафед мегӯям ку романтика ин ҳамин аст рафиқам дӯстон фаҳмидед устод лабай ин гуфтаҳои шумо я шогирдтон аллакай ҷой мехӯридагӣ хӯрда мондагӣ куҷояш хоридагӣ шогирда яъне ки ман гуфтанӣ ҳастам ку устод субҳи дав хоб мурғи илҳом аз тарафи мағриб парида фата-фата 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 кунон ҳама овози париданашо накунед ман фаҳмидам ки паридаст фарида омада ба болои сари бандаи ганда нишаст мурғи илҳом яъне ки ба сари шумо ба сари ман хоб ин мурғи илҳомро низ мурғакони бадини ман дида ба илҳом даромада фата-фата накун овози ҳамуна охир ҳамин қамурға овозша кара мешуним ҳозир хуллас фата-фата кардам ки ман қаламро дар даст гирифта шеър эҷод кардам не агар шумо иҷозат диҳед ман қироат намоям барои шумо тамошобинони азизу арҷманд шогирди бисёр донои мо аввалин бор бо илҳом вохӯрда қалам ба даст гирифтанд мебинем қироаташона гӯш мекунем баъд ба баҳо медиҳем марамад шеърномаш чӣ шеър таҳти унвони як зане бошад як зане бошад як зане бошад ҳамин номгузорими як зане бошад шумо ютубанда меки охи ин мана худам интихоб кардагида ҳамина хай кани марҳамат бо диққат бошед ман мехонам хоб як зане пайдо шавад ки меҳрубон бошад чунон боракалло як зане пайдо шавад ки бошад ӯ ширин забон доимо машғули кору зиндагии худ шавад ана кори ӯ асло набошад ҳеҷ кори одамон боракалло як зане бошад пазад ошу фатиру ҳам кабоб дасташ шерин бошад бале лек асло ҳам надонад ӯ ҳисобу ҳам китоб ана ин хел занак бошад ми ҳисоби китоба намедонистагӣ як зане бошад надонад рӯзи маоши маро ҷонам ба ҷонам охир ҳамин рӯзи маоша намедонистагӣ занако ҳамин ҳозир ҳай накунӣ ки сармуҳосиби корхонат кати омада шартнома баста мебуравад ваҳо тамомаша гӯш кунед гафхӯриву ҷӯрабозӣ навбати оши маро надонад ҳисоби як зане бошад нагӯяд ки чаро дер омадӣ кани ҳамин занак ҷои ин пурсад ки мардак гӯшна ё сер омадӣ як зане бошад нагӯяд боз нӯшидӣ чаро қандакота зан ҳамин навиштагими ту илҳоми ту ба гап назан ҷои ин гӯяд ки ту кай хоҳӣ биё хона даро и қандота зане ин гуна зан гар шавад пайдо аё эй одамон мегирам ӯро ба ҷон барпо кунон тӯи калон мегирам не мегиранд гӯ ман устод ин шеъро ман барои зангири худам эҷод кардагӣ ин хел занак бошад ман зангири нақд фаҳмидазӣ дӯстам медонӣ чӣ як чизе ман ту гуфтанӣ ҳастам ҳамин нигоҳ кун имрӯзҳо ҳама дар шабакаҳои интернетӣ мегарданд ки чӣ мехӯрад куҷо меравад чӣ мешавад ҳамин хел ми мана дина занак аз ҳамон интернет як мақола хондааст ки ҳозир аллакай тренд ба буромдааст шиму костюмҳои бетугма яъне ки соҳиби ҳамин шиму костюм модни одам ҳисоб мешудааста ман гуфтам ҳамон домод шудиам ки модни будиам да ман тугма умуман надорам мани бовар кун намефаҳмаму лекин меҳру муҳаббат интернет ба зиёд байни якдигар нигоҳ мекунӣ суханҳои беҳтарин сипоси беандоза дӯстаму зинда ба зинда вохӯран якдигара тоқат надоранд ин кора бин рӯи якдигар дидан надоранд лекин дӯстам барномаи мо ҳар он нафаре ки паси дари мо тақ-тақкунон меояд албатта чашми дидан он тараф истад оғои шумои мекушоем имрӯз мо меҳмон дорем дӯстон имрӯз мо меҳмон дорем ҳунарманди дӯстдоштаи мову шумо мавлонабону наҷмиддинова пешвозгир дидетон ман ҳозир дар бораи ҳамин интернет ва таъсири он сухан карда будам аллакай сар шуд салом бошед мавлонабону шуморо хушомадед мегӯем албатта ман хеле хушҳолам хушнудам аз он ки шумо меҳмони мо гардид марҳамат азизам албатта ҷои шумо ҳаминҷа шуморо бори дигар хушомадед мегӯем саломат бошед хай ҳунармандо чӣ ҳол доранд чӣ гапҳо сад шукр ҳама хуб ҳама тинч албатта шумо ман медонам ки ҳозир албатта шумо албатта машқ доред серкор ҳастед лекин як вақти қимати худро дар яд дошта меҳмони барномаи мо гардед ҳозир камака гапа кам кунем
бошед маълумон бори дигар шуморо хуш омадед мегӯем саломат ва бошед. инҷо ман хоҳари азиз ба гумонам хато накардем зеро мо шуморо даъват кардем барои чӣ хотир барои он ки барномаи мо шодона ном дорад шодона таъби хушу гуворо интизор аст шуморо ин шиёри мо аст хуб ман шуморо бисёртар вақтҳои охир дар шабакаҳои интернети инстаграм фейсбук бисёртар мебинам инстаграм надорам. фаъол ҳастед шумо хеле Facebook. фаъол ҳастед Фейсбук ба фаъол. хуласи гап боз дар кинофилмҳои жанри ҳаҷвӣ ҳам дидистудем хуб каме мехостам бифаҳмам ки чӣ гуна یعنی شما یا دیده آها. چگونه الهام میگیریم باشید. همون مرغ الهامی که بالای سر قهرمان جان نشست آها. گاه شبای هم آمده ما یک کم فتا کنم سلامت باشید سفری هنری آخرینتان در کجا بود؟ آخرین نگوید نه آخرین تا برنامه ما من در نظر دارم شهر سنت پتربورگ با همراهی هنرمندان تئاتر شما اونجا بودید؟ البته در جشنواره‌ای که بخشیده به نویسنده روس استروسکی بود میبخشید و باز مبارک پرستو به یک دستاوردی بهترین و بزرگترینش بعد 36 سال تئاتر دولتی روسی به نام ولادیمیر مایاکوفسکی صاحب شاه جایزه گشت. خب بعد شاه جایزه ها چطور؟ همین خیر یعنی نه راست هم چی خیلی که بودم هم سری کار فقط کار من گفتنی هستم که علاقه مثلا گیریم ما همین خیلی حس میکنیم روحیه هنرمندا کمی برداشته شده خیر البته بین همین قدر دستای هنری مثلا گیریم تئاتر شمایان سزاوار شاه جایزه گردید در این من گمان میکنم که سهمی همه هنرمندان همه کارمندان تئاتر هم هست البته کدام نمایشنامه کارگردان کی بود نمایشنامه ماستر و مارگاریتا یعنی از روی نویسنده اثر بولگاکوف کارگردان یعنی سرکارگردان تئاتر روسی خورشید مصطفیف سلامت باشید من به شما توصیه میدادم که هر روز پنجشنبه ساعت 19 تلویزیون سفینه را تماشا کنید چون برنامه شادانه ما الان روی افیر آمده است خوشبختانه و مخلصان رو نیز پیدا کرد گمان میکنم که پس از این تشریفتون شما حتما روز پنجشنبه بگاهی یک تلویزیون رو گذاشته کمی یک استراحت کرده تماشا میکنید کی مقیم جان خیلی نیست که من تماما تلویزیون تماشا نکنم وقت‌های آخر گفتم یعنی که پرستو بود بعد ما در همون تئاتر کوچک خودمون ما در پرستو با مهمون قبول کردیم یعنی مهمونای از شهر خاروق تئاتر خاروق مهمانداری کردیم تئاتر دنقره مهمانداری کردیم یک پرستوی دیدار هم گفتید شما البته یعنی اینا همه باید دونن که اینا من نموندم پرستوی دیداری هنرمندان در نظر سلامت باشید واقعا هم بهترین بود و یک سوال دیگری من ژانری دراما و ژانری هجومی خوب چی فرقیت است مثلا گیریم همینجا یک همچون هنرمندی که هم در اینش نقش آفریدید هم در اینش همین فرقیت صد دهک کردم و میفهمم بیا فرقیتش نه یعنی من فقط گپ زنم که اجراش برای من کدامش دشوار است بله خیلی بیایید البته برای من دشوار مسحکه بازی کردن بله مسحکه نقش آفری کردن یعنی در دراما آدم هر یک درد و غصه و هر چیزی که اثر خودت گذاشته است اثر فرزند پدرت گذاشته است اثر دوستت گذاشته است اونجا با زن میکنی یعنی پر میکنی نقشت اما همین وقت مسحکه همه اینا امروزه برین دعوت کردید همین قدر یعنی حادثه های همراه من واقعه های شدگیت حاضر آمدم همین رنگی که کامپیوتر وای میکند که ویروس میزنن کلمه بعد ویروس زدگی خدا کرده باشد که ویروس نیه عزیزم من میدونم که طبیعتا شما شوخ هستید ما شما سالی نو من در خاطر دارم ما در یک ثبت تلویزیون سفینه بودیم شما اونجا و ما حجم‌نگاری هم قائل کردید من اونجا دیدم شما از این خاطر من گفتم که بیایتون مولانا بانو را دعوت میکنیم چون گفتیم هم هنرمند هم داخل همین دیگ به شما میجوشید. خب من اینجا یک چند بلیط سوالا داریم. سوال‌های کوتاه باوری دارم که شما عزیزم این سوالای ما با پررگی جواب خواهید داد. من شما دیده منم شهری عینکدار برفته عینک میگیرم. حتما چقدر میزیبا رفتیم نمیشد. سوال اولین سحری ها ساعتی چند مولانا بانو بیدار میشوند بسیارتر
соати Росташ мегуфтаги фақат. рост чоро не Дурӯғ мегӯед не охи чорони ҳа қай мегузарем шуморо ана оши палава пухтанаш дӯст медоред шумо ё ин ки хӯрданаш пухтанашам дӯст медорам не ки вақте ки пухтам намехӯрам яъне хӯрданаша шумо зирвак ба ҳисоботон меёвиду дар дег гӯш намемонад зарбумасала давом медиҳем то шамол нашавад дарахт намеҷунбад шохи дарахт охе шохи дарахт шуши нақд беҳ аз гӯшти ман дунбаи насия дар роҳ як ҳамёнеро мавлона бону меёбад аввалин коротон аввалин корам бепурсам аз ки ягон кас ҷавоб надод не аз ки баъд ки ҳеҷ ки ҷавоб надод албатта дар ҷай хуб як ҳолат мавлона бону шумо тӯе рафтесоаст мардум сарҷам барандаи тӯе баромада мавлона бону мегӯяд шумо вақте ки омада меистед ким кадом як ноодам пӯсти бананро пафтасту шумо меафтед баъди ин шумо роҳатонро то баланд гӯяк давом медиҳед ё ин ки баромада меравед марамад не албатта вақте ки афтидам ҳамон ҳақорати обдорам ҳаст яъне дашноми обдорам ҳаст дашно мекунам баланд кара байни меҳмонон ба албатта чиро дар ҳаёт бисёр дӯст медоред ва чиро бад мебинед чиро ё киро биё киро гӯед не аку ман як бор шумо гуфтед розӣ шудам чиро дар ҳаёт шумо бисёртар дӯст медоред ҳама чиро чиро бисёртар ҳама чи охе хуб чиро бад мебинед набошад бад мебинам ягон чи бад намебинам ягон чиза не мавлона боно ҳаққони шумо гап застед инҷа мондаи ваҳомиам ҳасте нишондиҳандаи дурӯғу ростам ҳаст майлаш бе хуб мавлона бону аз охирин савол аст ин аз интихоби касб шумо розӣ ҳастед ё ин ки лентаи кино бар ин қафоба биёрим агар шумо боз албатта розӣ охиринаше беҳтарин ҷавоб додед хуб як рӯз баромадам ҳамин хел гарм тобистон либоси сафед пӯшидаги як 4-5 сол пеш буда ай бо камтар ҷавонтар будам аз хона баромадам ҳамун гардиши роҳи калон омадан гирифтам аз дур дидам ки як мошин гузашт наздам қати як мошин гузашту рафт аз ман поинтар хела поинтар як 200 метр поинтар истод истод аз дарунаш биромад як мард яъне сину солаш аз ман бузургтар яки 60-65 сола аммо маълум ки марде ки яъне баданаш обутоб ёфтаги либосаш либоси ман бар ин сафед мошинакаш сафед мебахши соат чанд буд соат як 3-4 рӯезан яъне он гарми бирӯзба берун ба ҳеҷ ки не ҳеҷ кас нест баъд аз мошинаш биромаду ҳамин хел ман нишонтиамина ҳамин хел биромад акун ман ав тараф омадаистам ман мавлона бону ман дур ба оле ҳамин хел балони мошинаша мерад қафоша мезанад нигоҳ мекунад ман гузаштодиам не ин хел пешаша мезанад балона акун вай дорад ки дамаш нағз аст дурӯғ ин нигоҳ дорад баъд акун шумо гузаред омадам мавлона бону ман театр рафта истодам пир бидай ман одами ҳозирҷавобе ки ҳар як калимаи ҷумларо ҷавоб медиҳам ман шок бабудам худаш аз ман пир шумо ҳамкорони худатон мана масалан гирем шӯҳратшо ҳаст унҷа ман медонам заринаям қати шумо зарина бадалова театри ҷавонон ман унҷа бо қачон ҳамкорӣ хуршед албатта хуршедҷон неқадамҷон шӯҳратҷон ҳама ягон воқеаи байни худатон хандовар байни худамон ҳар рӯз воқеаи байни худамон хандаовар мешавад тарафи хуҷанд мерафтем ман хуршед неқадам ҳама каса якҷоя як мошин ба нигоҳ кунед рафтем ҳамун ҷои мошино хай пурсидем ки арзонтар мебарад барои ҳунармандҳо албатта ҳай зора нею дигар суханҳоя истифода бурдем як нафар пайдо шуд баъд гуфт ки ман шумахер ман шумаем фир карда мебарам агар роҳ 4 соат бошад 4 соат бошад 2 соат 2 соатанда ман шума бурда мерасонам ва медонист ки шумо ҳунарманд охир хай шинохта хай баъд нишастем суҳбат кардем нарху наво дигаро арзонтар шиштем рафтем як ҷоба мошин вайрон шуд ҳамин варзоба гузаштем мошин вайрон шуд техника вай охир нигоҳ кунед мошин вайрон шуд балонаш кафид гуфтем хай дамкрата бирор бачаҳо инҷа ёрдам мекунанд бо як ҳамкори дигамонам буд бачаҳо инҷа ёрдам мекунанд
میگن ندارم دمکرات شما شافیور ندارم دمکرات یک بلو کرده دستو قطعی همو و کلیسای هوی کردم نمیدونم چیکار کردن زپاسکای نموندن چیکار کردن خلاصی گپ رفتیم با دیگر جا با ماشینم بلندی با نبرومد یک ماشین من کردیم گفتیم ما بلندی با برور گفت که من تروس ندارم تروس داشته باشین میبرورم کشولا کرده میبرورم من تروسم نی ابا چی دوری میگه من هیچیم نه من همین وقتی وای کردن با همیشه خونه با فراموش کردن این ماشینم نه همه اون وایو فقط ماشین دارد تمام ها لوازماتی که برای ماشین در کار همش دیگر ماشین انده ها خیر گفته مایلش برو آمدیم همین شهرستان برو آمدن بلندی دارد کو همونجا با که آواز ماشین بودن خروز برای خروز پیر شده برای کرده ایستاد دیگه باش نقص بود خب ایستاد گفت که وای رادیاتر آبش جوشیدگی آب ریختن در کار با این خیلی درد داشته است بعد نگاه کنید که لباسش سفید مایکای سفید دارد سرش به عرقچین دارد خیلی بچه هم آمدن آب گرفت و همون رادیاتری که گرم آب ریخت آب ریخت همون بر رادیاتر جگ و همین بدنگی دیگر نمیدونم که کجا شدیم همه ماشین پرت افتیم خودمونا جون شیرین ده پرت افتیم خودمونا خدا چی گپ شد رادیاتر کفید رادیاتر کفید میکوبیم ایوب نیست ساعت چند شد ساعت بگه خب ایوب نیست خودش این قمای دهک بود ایوب نیست این بچه این شافیور کجا شد یک وقت میبینیم شافیور از درون چشمه میبینیم شافیور پری در رفت بالاتر چشمه بود رنگی من سبب بود ایده؟ نه خرابک بود من بری از درون چشمه افتیم اول نشناختیم برای که همش سیپسیو یعنی آب رادیاتر جوشیدگی رنگی وای میشد که آب لویقه ها همین خیلی مایکای سفید تماما سیپسیو شدگی رنگی قهوه رنگ شدگی قهرمان رنگی تو بود بعد آمد خیلی کن دیگر همه میبخشید دیگه ایلاج نیست که رادیاتر کفیده باشه نه نمیشود چیکار کنم نمیشد خیلی پول مونده ما دیگه ماشین رویم پولم دادن نمیخواد دیگر ماشین به ما شنوندن هم نمیخواد اكو نیمی راه شده گیده بعد که نگاه میکنیم ایو وای توقید کنی توپید کنی نگاه میکنم وای شد من فهمیدم تمامش پیم وای توقی جانم انا اکو همه توقی کو بچه گور همون توقی بر رفتیم پیشنبه بزرگ میخریم تو موی برده رسان منزل بود دیگر ماشین گپ زنان کرد موی همه بوکسیر دا گرفته ما ده همون ماشین شیشته تو ماشین همون رادیاتر کفیده باشتی تا خوجند دیگر ماشین موی آورد و پول مونم نتورد ما هنرمندا راستی گپ بسیار سفری هنری عموما واقعه های عجایب خیلی زیاد میشن خب من گمان میکنم که شما یک لطیفه بهترین هم دارید فکر کردید من میخوام برای تماشاگران عزیز و ارجمند که این ساعت ما رو تماشا دارن این لحظه ها یک لطیفه رو برای آنها گفته باشیم یک لطیفه از قهرمان جان میشنیم سپس من ادامه میدم مرحبا قهرمان جان یک اویله به همه خوراکی شما خورشته بدیانو یک محل تلفن به اسمس میبود درینگ کرده مردک تلفن رو میگیرد و انا وای وان خانم میدارد وان خانم میدارد هم تو تلفن هم تو اس ام اس خانم گفته هم تو کشا دیگه جانم من شما را یاد کردم کی با بکنیم اوکی من انتظار شدم گفته هم تو نوشته آمده است پیامک اینم دیده حیران شد گفت که خیر گفته ساز من امکاناتی گپ زدن ندارم بدتر گپ میزنیم گفته هم تو از همون وان خانم برات کی زنش برآمده خب مردک های مردک تو گشتی اوی زنک از دست تو وان خانم یک درآمد دست نشویم می اوی مردک وان خانم میدارید می گربه میدارید می و تلفن من مانده دارید گفته است من یک واقعه عجیبه میگم دو تا موش یک شیشه عرق یافتیم نوشیدن در کار پرابلم دیگر چیزا نه گازک در کار سالاد در کار گفتش گفتش رفتیم تگی همون دیو با سفیدار بمیریم اونجا زاغ هست داخل دهانش به پنیر هست همه میگیریم ایوای نمیتیاد بیو گفتاس بروی همین خیال اومدن هر دو شما 50 تا ریختگی زاغ تو من 50 تا ریزه میگفتم ها گفت پنیر افتید است پنیر گرفتین خوردین همش نقص پگاه با یک شیشه دیگر یافت اومدن این دفعه این گفتاس که یک کمش و دهانش نمیکشد و یک کم بار فهم کردیم و فهمید الکی ای بیو گفتاس بیو زیر زاغ سلام علیکم
تو با 50 تا رزین بس میفته من زاغ پخته شده کی کالا که نباشه اگر من انا همین قدر میریزم بیاین چی میشد میگفت ها با سیوم روز با گفتم نمیکشد عموما نمیکشد ولی فهمید گفتم من اومدیم 50 تا تو بس می انا میقرزم تو فکر کراسی که ما توی فن کراسیم میگفت ها خوب یک لطیفه بهترین از مولانا بانو میشه من افندی خب نه شما نه مقیم جان افندی افند افندی همراه بچهش یا منم نه افندی همراه پسرش سرچش همراه پسرچش همین نشسته تلویزیون تماشا دارن یعنی در تلویزیون فوتبال خب با تمام حسیات با با صحنه نگاه دارن همین یک وقت افندی خوابش میبرد همین خیلی رفتن میگیرد بعد میبیند که پسرش نگاه دارد میگد بچه‌م من خواب دارم رفته خواب میکنم و سحر میپرسم که حساب چند یعنی شد چند شد چند و چند چند و چند شدگیش سحر من با گپ میزنی خب پسرش میگد مایلش دادا جان رفته خواب کنه مایلش بابا جان مایلش رفته خواب کنه این پسرش هم میشیند که خوابش میبرد خوابش میبیاد خوابش میبرد سحر قطعی افندی میخیزد مردو چقدر باید رفتن از جوروشون بعد نقل کنن که چقدر بازی زور بود یکم گل کی زد دومش کی با چقدر پاس داد چقدر پنالتی زد کی کلا قطعی کی دست قطعی میبیاد پسرش میگه ها قهرمان جان خیر چی شد حساب چند و چند تیز گپ زن که دیر شد بعد نظر رفیقم رفت میگه ات دادا جونی همین شما رفتید خوب کردن با کو اینو هم کم بازی کردن همین زدن که توپ کفید بازی بس کردن کلانتر خان همین رادیو های آزم نگاه کنید رادیو با برنده های رادیو میخوان که بسیارتر مستقیم گپ زنن کو گپ زنن قطعتون خلاص وقتی یک نفر با رادیو زنگ میزند و میخواد که یک سرودی را اونجا فرمایش دهد لیکن همونجا با چاینینگ داشته چاینینگش همیشه کرم جوش شده همیشه آواز میده بعد برنده رادیو هم سلام و درود ما رو پذیرا باشید و خواهش میکنم که انا همون چاینینگتون رو کمتر از بالای گاز میگرفتید گفتم منات وای زنک داداش سر لباستون پوشید و دیسوس مویا تماشاگران عزیز ارجمند امروز من میخواهم از نام سازمان دهندگان برنامه برای چنین یک تشریفشون به معلم عزیز ارجمند هنرمندی تئاتر درامای روسی به نام مایاکوفسکی مولانا بانو نجم‌الدینова اظهار محبت گفتم قریب وای من تشنه محبت اظهار سپاس کرده باشیم چون ایشان وقتی قیمتی خود را در این داشته در برنامه هجوی شادانه ما شرکت کردن به همه شما آمدی کار با برنامه‌های تلویزیونی سفینه بمانید این بود برنامه امروزی شادانه ما خیر